ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىلى 8-ئاينىڭ 16-كۈنى، ۋەتەندىشىم. ۋەزىيەت، بۈگۈن تېكەسلىك تۇڭگان بالا ماشاڭ شىنۋېن، ماشاڭنىڭ خەۋەرلىرى دېگەن تور بېتىدە تۈنۈگۈنكى خەۋىرىدە، مۇشۇ ئاينىڭ ئاخىرىغىچە بولغان ئارىلىقتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك كومىتېتىنىڭ كومىسسارى ياكى ئالىي ۋالىيسى بارچېلېت خانىم ئۇيغۇرلار توغرىسىدا تەييارلىغان كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىدىغانلىقى توغرىسىدا بىر خەۋەر كەلدى. ئەمدى بۇنى خۇدا شۇ كۈنگە ئورۇنلاشتۇرسۇن دەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىلەرگە ئۇنىڭدىن باشقا سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز ئاندىن 10-ئاي ۋە 10-ئايدا ئېچىلىدىغان جۇڭگونىڭ 20-نۆۋەتلىك پارتىيە قۇرۇلتىيى. بۇ پارتىيە قۇرۇلتىيىدا سېكرېتارلىق ۋە پارتىيەگە رەئىس بولۇش ئۈچۈن تالىشىش كۈرىشى. ھازىر تور بەتلىرىگە قارىسىڭىز ئەۋج ئالدى. بۈگۈن بۇ يەردە مەخسۇس جۇڭگونىڭ سىياسىتىنى تەتقىق قىلىدىغان جون ئىسىملىك بىر چەت ئەللىك كىشى باركەن، ئامېرىكىلىقمۇ ياكى نەلىك بىلگىلى بولمايدۇ. شۇ كىشىنىڭ بىر ئىككى جۈملە شۇ توغرىدا قىلغان سۆز ئىبارىلىرى، ئانىڭدىن كېيىن بولسا خالىساق سىلەر بىلەن مۇھاكىمە، ۋەتەندىشىم، بۇ ئىشنى. ماۋزۇ مۇنداق. نوپۇزلۇق مۇتەخەسسىسلەر 20-قۇرۇلتايدا شى جىنپىڭ قوغلىشىدىغان ئۈچ نىشاننى ئاشكارىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 15-كۈنى بېكىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا بىلىم خەزنىسى، ئاسىيا جەمئىيىتى، جۇڭگو سىياسىتى مۇتەخەسسىسى كىرىستوفېر جونسون نۆۋەتتە ئۇزۇن بىر پارچە ماقالە ئېلان قىلىپ، شى جىنپىڭنىڭ كۈزدە چاقىرىلىدىغان 20-قۇرۇلتايدا ئۈچ چوڭ نىشانغا يەتمەكچى بولغانلىقىنى ئاشكارىلىدى. 2022-يىلى شى جىنپىڭغا ۋەھىمىلىك يىل بولۇپ قالامدۇ؟ ماۋزۇلۇق بۇ ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو رەھبەرلىرى پارتىيە قۇرۇلتىيى چاقىرىلىشتىن بۇرۇن يۇقىرى ھوقۇققا ئىگە بولىدۇ. بۇ بەزى چاغدا روشەن ھادىسە بولۇپ قالىدۇ. شى جىنپىڭ ئۈچۈن ئېيتقاندا، بۇ ھادىسىلاردىكى نۇرغۇن تەرەپلەر ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. ئۇنىڭ يەتمەكچى بولغان ئۈچ چوڭ نىشانى، بىرىنچى، ئۈچىنچى قېتىم سايلىنىشنى قولغا كەلتۈرۈش. ئىككىنچى، ئۆزىنىڭ يېقىنلىرىنى سىياسىي بيۇروغا ئېلىپ كىرىش. ئۈچىنچى، ئىدېئولوگىيە ئاساسىدا ئۆلۈپ كەتكەن ماۋزېدۇڭ بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرۇش. بىرىنچى نىشاندا 5 يىل ياكى ئۇنىڭدىن ئارتۇق رەھبەر بولۇش كومپارتىيەگە. ئىككىنچى نىشاندا ئۆزىنىڭ يېقىنلىرىنى سىياسىي بيۇروغا ئېلىپ كىرىش. بۇ قېتىم قۇرۇلتاي نىزامنامىسىغا شى جىنپىڭ ئۆزىنىڭ ئىدىيەسىنى سىغدۇرۇپ ئېلىپ كىرەلىسە، پارتىيەنىڭ ئىچىدە ماۋزېدۇڭ بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرالايدىغان ئورۇنغا ئىگە بولغان بولىدۇ. قۇرۇلتايدا نىزامنامە ئۆزگەرتىلدى، قاراپ چىقىلىدۇ. قاراپ چىقىلىش جەريانىدا، ئۆزگەرتىش جەريانىدا شى جىنپىڭنىڭ ئىدىيەسىنى قۇرۇلتاينىڭ نىزامنامىسىغا سىڭدۈرۈپ ئېلىپ كىرەلىسە، تارىختىكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ داھىيسى، ئۆلۈپ كەتكەن داھىيسى ماۋزېدۇڭ بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرالايدۇ، دەيدۇ. بۇ ئارىلىقتا دېڭ شياۋپىڭنىڭ ئىسلاھاتىنى ئىنكار قىلغان ئادەمغۇ. ئەمدى ماۋزېدۇڭ بىلەن تەڭ تۇرۇشقا كېلىۋاتىدۇ دېگەن گەپ. ھازىر ھەممە يەردە شى جىنپىڭنىڭ نۇتۇقلىرىنى، سۆزلىگەن نۇتۇقلىرىنى ئۇچۇرۇپ ماختايدىغان ھادىسە، ئەمەلىيەتتە مەسخىرە قىلىدىغان ھادىسە بارلىققا كەلدى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا. شۇنداقلا سىياسىي يۆنىلىشنىڭ بىر خىل سىگنالىنى تارقاتتى دەيدۇ. ئوبزور. ئەمدى مۇشۇنىڭغا قارىتا، مۇشۇ پىكىرگە قارىتا ئوبزور. 20-قۇرۇلتايدا شى جىنپىڭ زور ھوقۇققا ئىگە بولسىمۇ، لېكىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ پارچىلىنىشىغا مۇناسىۋەتسىزدۇر. ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى لى لىنيى مۇنداق ھېسابلىدى: بەلكى شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا زور ھوقۇققا ئىگە بولىدۇ. لېكىن جۇڭگو كومپارتىيەسى ھازىر دۇچ كەلگەن قىيىنچىلىق قۇرۇلما خاراكتېرلىك قىيىنچىلىقتۇر. مەسىلەن، سىياسىي تۈزۈلمە، سىياسىي تۈزۈلمىگە ماسلاشقان ئىقتىسادىي تۈزۈلمە. قۇرۇلما خاراكتېرلىك قىيىنچىلىقتۇر. دۆلەت ئىچى ۋە دۆلەت سىرتىدا ئىنتايىن قىيىن ئەھۋالدا تۇرۇۋاتىدۇ. ھازىر جۇڭگودا جۇڭگولۇقلارنىڭ سۆزلەش ھوقۇقىنىڭ چەكلىنىشى مىسلىسىز ئېغىر دەرىجىگە يەتتى. بۇ ئەھۋال جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ زاۋالغا يۈزلەنگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. بۇرۇن جۇڭگو تارىخىدا بىر قانچە خانلىق ۋە ھاكىمىيەتلەر گۇمران بولۇشتىن ئاۋۋال مۇشۇنداق ھادىسىلەر ئوتتۇرىغا چىققان ئىدى. لى لىنيى مۇنداق كۆرسەتتى، ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى، شى جىنپىڭ قۇرۇلتايدا ھوقۇققا ئېرىشەمدۇ يوق؟ بۇ ئىشنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ يىمىرىلىشى بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. بىزنىڭ كەلگۈسىدە كۆرىدىغىنىمىز شۇنداق بولىدۇكى، جۇڭگو كومپارتىيەسى يىمىرىلىشكە قاراپ ئىلگىرىلەيدۇ. ب د خ يىغىنى ئاخىرلاشتى. بىر ماۋزۇ. لى كېچياڭ ئوتتۇرىغا چىقتى. لى كېچياڭنىڭ سەھنىگە چىقىشى شى جىنپىڭنىڭ سىياسىي سەھنىدىن چۈشۈشى بەلگىلىنىپ بولدى. ماۋزۇلۇق ۋىدېئو 8-ئاينىڭ 16-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى سىلەرگە تونۇش جاڭ سىنجى. يۇقىرىقى جونسون ئەپەندى نېمە دەيدۇ؟ ئۈچ خىل نىشاننى قوغلىشىدۇ قۇرۇلتايدا دەيدۇ شى جىنپىڭنى. ئاخىرىدا جاڭ سىنجى نېمە دەيدۇ؟ لى كېچياڭ چىقىدۇ، شى جىنپىڭ چۈشىدۇ دەيدۇ. دېمەك، ئەھۋال. ئەمما ب د خ يىغىنى ئاخىرلاشتى دېدى. ئەھۋال كۈرەش ئىچىدە، يەنىلا كۈرەش ئىچىدە دېدى. ئەمدى تۆۋەندە سىلەر بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداش.